نروح للجزائر، لأن الجزائر النهاردة كان فيه مؤتمر صحفي مهم جدا. مارتن لاسارت المدير الفني للأهلي وكابتن شريف إكرامي كابتن الفريق في مؤتمر صحفي للمباراة. هنشوف آخر انطباعات لاسارتي، شايف مباراة بكرة عاملة إزاي، رؤيته لفرقته والأهداف اللي هيلعب بيها في المباراة. نشوف المؤتمر. مساء الخير يا جماعة. Estamos, bueno, muy contentos, muy, la verdad que estamos muy, muy cómodos en el lugar que, donde estamos esperando el partido, en el hotel donde estamos. احنا سعداء بوجودنا في وسطكم وفي الفندق اللي احنا مقيمين فيه. Bueno, tuvimos la oportunidad de debutar con un triunfo en el primer partido. كان فرصتنا احنا في اول ماتش في الدورة كسبناه. Y lógicamente, bueno, tenemos la ilusión de poder seguir sumando en este caso en el grupo en el que estamos. وطبعا بنحاول نكسب الماتشات القادمة. Sabemos que eso no es fácil. عارفين ان ده مش سهل. Pero bueno, venimos con esa ilusión. لكن جايين بهذا الأمل. Y que además el fútbol كرة القدم cumpla دايما بتحقق el objetivo que por lo cual nos gusta todo, ¿no? الهدف اللي عاوزينه كلنا. Que el fútbol es una competencia deportiva. هي منافسة رياضية. Donde uno gana y otro no gana. فيها فريق يكسب وفريق يخسر. Pero que en definitiva une. لكن في العموم هي توحد ولا تفرق. سؤال طيب الاهلي مثلا تنقل عبر على رحله غير مباشره من القاهره، وصل العصر وصل العصر وصل الشرق، رحله طويله جدا، اكيد انه اكثر من 100 كيف عمل الطاقم الفني وكيف المدرب على استمتاع امكانيات اللاعبين في المستقبل، وايضا سؤال ثاني قبل الغيابات، ثلاث غيابات. اترجم بس الاولاني بعدين. un vuelo directamente a Argelia y hemos hecho escala en capital. Luego y tuvimos un viaje largo y esto seguro cansó los jugadores y las medidas que ha tomado el entrenador para resolver esto. Bueno, el viaje fue largo, sí. El primer día fue largo. Y lógicamente el día siguiente los jugadores sintieron el cansancio, las horas de avión, de no estar cómodos. Pero son futbolistas que están acostumbrados, que tienen experiencia. Ayer los vimos mucho mejor. Y seguramente hoy mañana van a estar mucho mejor. Un poco la idea del club de venir con unos cuantos días de anticipación. مع بوقت كافي era previendo esa dificultad del viaje, ¿no? عشان خاطر نتجنب هذه المشكلة وإرهاق اللاعبين. ¿Cómo nos han recibido en la capital? No, muy bien. بطريقة كويسة جدا وبنشكركم عليها. هو بيقول إن بنستقبلونا بترحاب وإحنا بنشكر الجميع. تم دراسة تاريخ شباب الثورة. سياسة الثورة، الفريق اللي شباب الثورة، الرباط. هل درسنا الفريق وطوالي؟ Sí, sí, por supuesto, sí. طبعا احنا درسنا الفريق. Hoy. معلش يا فندم انا ما سمعتكش. ما رأيك في أداء شباب الثورة؟ Cuando un equipo participa لما يكون فريق بيشارك في منافسة continental في منافسة أفريقية como es el champion de África como البطولة اللي احنا فيها puede ser la champion de Europa o la Libertadores en América كذلك في بطولة أوروبا أو بطولة أمريكا tiene los evidentemente tiene ganado la posibilidad por algo ganó la posibilidad de llegar a ese lugar أكيد هو حقق ده لأن هو يستحق إن هو يكون في المكان ده. Hoy el fútbol es muy fácil ver, es muy fácil analizar, hay muchísimo material. حاليا الكرة كرة القدم ممكن تشاهدها في أماكن كثيرة وعن طريق وسائل كثيرة. De la misma manera que nosotros analizamos en este caso el rival nos habrá analizado nosotros. فطبعا احنا حللنا الماتشات المنافس وأكيد هو ما برضه حللوا الماتشات بتاعتنا. بالنسبة للاعب المصاب ولسه ما انسى يتحمل تشكيلة الفريق. En cuanto a los lesionados que tenemos, pues vamos a meter a alguien de los lesionados en el equipo.
نتكلم على المصابين هيشاركوا حد من المصابين si tenemos algún lesionado que va a participar hay algún jugador puntualmente que puede llegar muy justo al partido vamos a esperar hasta el último minuto احنا لسه منتظرين لاخر وقت El partido va a estar en un campo sintético y como los jugadores no están acostumbrados a eso, ¿cómo lo ves? En este tipo de competencias, a veces es la lluvia, a veces es la altura, a veces es un piso diferente, hay que acostumbrarse a todo, hay que estar preparado para todo. لو هنتكلم عن الغيابات او زي ما ذكر الاستاذ موضوع السفر والارهاق احنا عاده لما بتعدي علينا بطوله ما بنقابلش فيها صعوبات يعني فاحنا متعودين على الكلام ده عاده في افريقيا متعودين ان مفيش سفر بيبقى مريح معظم السفريات بيبقى فيها ارهاق فاحنا شفنا الكلام ده قبل كده فالموضوع بالنسبه لنا مش جديد وبالنسبة للملعب احنا برضو السنة اللي فاتت لعبنا على أرضية صناعية ولعبنا فيني على ملعب أسوأ من الأرضية الصناعية والطبيعية فاحنا الأمور بالنسبة لنا مش جديدة يعني فاحنا بنركز على المشاكل عادة بندور على الإيجابيات فقط احنا عندنا طريق وهدف واحد بنمشي عليه كل مباراة ليها هدف بالنسبة لنا سواء بنلعب جوه أرضنا أو بره أرضنا حققنا المباراة اللي فاتت المطلوب والمباراة اللي جاية إن شاء الله بكرة هنحقق منها نتيجة إيجابية يعني هو ده يعني محور كلامنا دايما مع اللعيبه واحنا كلامنا مع بعض ان احنا هدفنا واحد يعني مفيش هدف صعب ومفيش هدف سهل ومفيش بطوله بتيجي بالصدفه يعني فانت عشان تاخد بطوله لازم هتعمل صعوبات وتحديات كبيره يعني. كابتن انتوا لعبتوا في الصيف وخرجتوا تحت التصفيقات يعني من اليوم بعد بطوله كاس الملك اللي حتكون في مصر تقول الوقت انه الروح الرياضيه لازم تكون حاضره في المباريات بين الانديه المصريه والانديه الاشقاء العرب ودي حاجه مش غريبه واي اشقاء لما بيكونوا متواجدين عندنا في القاهره بغض النظر عن التنافس اللي بيكون موجود في الملعب انما بعض المباريات الروح الرياضيه بتبقى هي السيده واحنا كلنا في الاول وفي الاخر يعني بنتنافس على حاجه رياضيه انما الروح ما بيننا كاشقاء لازم تفضل دايما هي الروح الرياضيه اللي كان طبعا بيحصل عن كاس من افريقيا في مصر في جوان وبالتالي انه كل اسبوع تكون هناك معنيات تقريبا تشيك زاك وتعب ارهاق اضافي للاعبين خصوصا في دوري المجموعات لا اكيد طبعا هيبقى فيها ضغط علينا سواء على مستوى افريقيا او المحلي انما خليني اقول لك حاجه احنا بالنسبه لنا كنادي اهلي احنا كلاعب نادي اهلي تحديدا احنا اكثر المستفيدين من تواجد البطولتين في راس الموسم اللي خسرنا البطوله الاولى ودي كانت البطوله الاهم بالنسبه لنا مع بطوله الدوري انما كاس افريقيا غاليه جدا بالنسبه لنا فكنا محظوظين عندنا فرصه ما اعتقدش انها تتكرر تاني ان يجي لك بطولتين افريقيا في نفس الموسم فالبطوله اللي انت ما قدرتش تاخدها في اول الموسم ممكن تنهي الموسم ده وانت بطل فهو ده هدفنا يعني مش هنركز على ضغط مش هنركز على اصابات مش هنركز على سفر او ارهاق هنركز بس ان احنا لازم الموسم ده نطلع ونعوض اللي احنا ما قدرناش نعمله في اول الموسم. ما تقيمك بص خلينا ابقى صريح معاك احنا ما بنهتمش ان احنا نقيم احنا بندرس الفريق ما بنقيمش اداءه سواء اداء كويس او وحش اكيد فريق وافق جديد على دوري الابطال انما وصوله للمرحله دي اكيد هو فريق محترم واكيد فريق جدير ان احنا يعني نحترمه بشكل كويس جدا احنا درسناه كويس واحنا تركيزنا مع نفسنا اكتر من تركيزنا مع المنافس انما كتقييم اكيد هو فريق محترم طبعا. شريف في الاربع الماضيه شبيبه الثوره 13 هزيمتين فقط كيف استقبلت هذه؟ ايوه يعني عايز تقول ايه؟ هذه المعلومه كيف استقبلتها؟ لا الكره مش تاريخ والكره مش ارقام، الكره هو اليوم اللي احنا بنعيشه والحاله اللي انت بتبقى فيها سواء بتلعب في ملعبك او بتلعب بره ملعبك. في النهايه مفيش اسماء ومفيش ارقام واحصائيات، هو في النهايه في فريق بيأدي برجولة وفريق بيموت نفسه وعايز يحقق حاجة إيجابية فبالتالي هو ده المقياس في النهاية يعني. آخر سؤال يعني عينكم على الكاس يعني أكيد طبعا الثورة هي إلا محطة لا هي أنا مش بقلل منها بالعكس هي فريق محترم جدا والبطل عشان يقدر ياخد بطولة لازم يحترم كل المنافسين
فاحنا بالنسبه لنا شبيبه الثوره فريق محترم جدا زيه وزي اقوى فرق البطوله زي الترجي الموسم اللي فات حامل اللقب. فاحنا بالنسبه لنا كل الفرق بتاخد نفس مقدار الاهتمام، ما عندناش منافس اقل او اقوى من منافس. في النهايه احنا تركيزنا على نفسنا. شكرا.